سبسکرائب کرو چا۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو چا۔ بوٹ میݙے چاچا ہے۔ بوٹ اے اندر رکھ تے چپل چا۔ صحیح ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، پخیر راغلے، جی آیاں نوں، ست بسم اللہ، موسٹ welcome, خوش آمدید۔ امید کراں سارے دوست خیر عافیت نال ہوسو، خوش باش راضی ہوسو۔ اللہ دے کرم تے فضل نال اڄ دا ولاگ کریندے پئے شروع۔ جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہن، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کرنا اڄ دی مزیدار ویڈیو۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ݙے، ݙے، ݙے۔ اساں کہندے پئے چڑی بلا پیو پتر۔ نائس شاٹ، گڈ شاٹ۔ بند۔ کافی ݙینہہ تھی ڳئے میں اپݨی چونک دا چکر نہیں ملایا تے اڄ میں نے ݙیکھا چونک دی پوزیشن ݙیہدے ہیں اپݨی چونک دی۔ کیوں جو بس دکان کول شام کوں لیٹ گھر آنے تے بس گھر سم وینے۔ اے بیٹھک ہی وے ساݙی۔ اے ساݙا غریب خانہ ہے، بیٹھک ہی وے ساݙی۔ اڳے تاں رات کوں اتھاں پڑ لیندے، لئی رہنے، ٻیٹھے رہنے، لیکن ہݨ کافی ݙیہاڑے تھی ڳئے، تقریباً مہینہ تھی ڳیا، رات کوں اتھاں چھوہر چھیکر نہیں ہوندے، بس نہیں باندے۔ سم وینے حالات۔ اے ڳلی ماشاءاللہ ساݙی اپݨی نویکلی ہے تے اے چھوٹا دروازہ ساݙے گھر دا تے اے ہاؤس ہی ساݙا۔ کیا شے؟ اے اڄ پتر دی میں موٹر گھن آیا۔ کیویں موٹر ݙیکھا پتر، ایندی بتی ٻال۔ لائٹ ٻال ݙیکھاں۔ ݙیکھاں، ہتھ ہٹا نا۔ اے اندھارے ہی ٻالوں، اندھارے چور تے آ۔ اندھارے ہی ٻالوں ہی تھا۔ اے کیوں ہل ویندی ہے؟ ہاں۔ اے لائٹاں ٻلیندی کھڑی ہے تیری موٹر، ہے نا؟ مزے دی ہے؟ ہیں پترا، ایندے ݙیکھ نا، ایندے ݙیکھ۔ اور تے ݙیکھ۔ مزے دی ہے؟ ہیں؟ توں کیسے پڑھدا ٻیٹھیں؟ ڄنگھاں کھنڈا کے۔ لکھائی کریندا پئیں؟ ہیں؟ کیسے؟ اے کیسے؟ توں کیا کریندی ٻیٹھی؟ چلائی ٻیٹھی؟ توں سبق پڑھدی پئی؟ اچھا۔ سارے ٻال سارے اپݨے اپݨے کھیݙ کوں لڳے پئن، کوئی کاپیاں چئی پئے، کوئی موٹر چلیندا ودے۔ تاں ٻالاں دا ہی ہوندا تے ایہو کھیݙوݨے، اے ویلا کافی مزیدار ویلا ہے یار، ٻہوں ہی زبردست ٹائم ہے اے۔ ایویں کہیں بیٹا؟ اے والا ٹائم ٻہوں زبردست نہیں؟ جیڑھے وݙے تھی ویسے وت کم کاج پھس ویسے، ایویں نہیں؟ ایویں ڳالھ ہے نا؟ ہاں۔ تاں ہݨ اے اذاناں آندے پئن، مسیت دو تیاری ہے کہ نہیں؟ ظہر دے اذاناں آندے پئن سارے۔ تیاری ہے مسجد دی؟ ہاں۔ اچھا۔ کہ نہیں، یا چھٹی مارݨ دا موڈ ہے؟ نہیں۔ ویسے؟ ہاں۔ توں ویسے؟ ہاں۔ ٹھیک ہے۔ اچھا، ہݨ بیٹا بھائی انہاں کوں رکھو تے وضو کرو، ہاں۔ نماز پڑھدے ہیں تے بعد انشاءاللہ مسجد دی تیاری کرو، ہاں، پڑھݨ دی۔ ٹھیک ہے؟ اچھا، اے ویور کوں آکھ ساݙے چینل کوں سبسکرائب کرو چا۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو چا۔ اے جوان کوں ݙیکھو، سٹائل مریندا ہویا۔ اے جوان سٹائل مریندا ودے۔ اے، اے کیڑھا سٹائل ہے تیݙا؟ ہیں؟ کیڑھا سٹائل ہے؟ ورزش کریندا پیا میں۔ کوٹ میݙا ٻاہر نہیں تے پئے کوں اندر سٹوں چا۔ ایکوں اتھاں ٹنگوں چا۔ تے ہݨ کترا داوݨی مرینے، فریش تھینے، فریش تھی کنوں تے بعد ملدے ہیں تہاکوں انشاءاللہ۔ تھوڑی وال میلے، سر میلا تھیا ودے تے فریشمنٹ تھی ویسی۔ انسان دا گھنے، انسان دا موڈ ہک تاں اچھا تھی ویندے تے ݙوجھے جیڑھے نا جسم فریش تازہ تھی ویندے۔ تاں ملدے ہیں فریش تھیوݨ دے بعد۔ ماشاءاللہ فریش تھی ڳئے ہیں، ݙیہدے پئے ہوسو دھاوݨی مار گھدی سے تے انشاءاللہ کافی اچھا موڈ تھی ڳئے۔ کپڑے چینج کونی کیتے، کیوں جو کپڑے اڄ صبح میں تبدیل کیتے ہن، تاں کپڑے صاف ودے ہن، تاں لہذا کپڑے چینج نہیں کیتے۔ تے امید تاں ایویں جو میݙی شکل اڳے کول زیادہ خوبصورت آندی پئی ہوسی۔ تاں خوبصورت تاں نہ، ایݙا میں ماݨ تاں نہ کریندا، لیکن امید کرن جیڑھی پہلے تساں میݙی شکل ݙٹھے تے جیڑھی ہݨ ݙیہدے پئے ہوسو فریش تھیوݨ دے بعد، اے اچھی شکل ہوسی۔ کنگھی کر گھنوں، کنگھی کروں چا۔ کنگھی کر چھوڑی سے تے ٹوپی پہنے تے ڄلدے ہیں نماز دو۔ ظہر دی نماز the time تھیا کھڑے، نماز پڑھدے ہیں، نماز پڑھ کے ولا ملدے ہیں تہاکوں۔ تاں اے ݙساؤ ہݨ سوہݨا تاں لڳدا پیا ہوساں کہ نہیں؟ میݙے روم دی ڈیکوریشن ݙیکھو چا تے کمنٹ وچ ضرور ݙسیسو جو میݙے روم تہاکوں کیویں لڳے، ڈیکوریشن ݙیکھو چا۔ اساں ڄلدے ہݨ نماز پڑھݨ تے اتھائیں کریندے پئے اپݨے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید تہاکوں ساݙی اڄ دی مختصر جئی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہو، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرا چھوڑو۔ تے ولا ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔